ها مان آهيان ڊاڪٽر جهنجهن والو. معنيٰ جيئرن کي ماري ڇڏيائون، مارن جون ڪڊنيون وڪڻي وڪڻي ڇڏيائون ڪڍي ڪڍي. هري اوم. داديون ڪنهن تي پيا کلو پنهنجي گهوٽن تي ڪي مون تي؟ ها ها جي ماين کي گهٽ سمجهه ۾ ايندو آ. تانجو ڏوهه ڪونهي. هڪڙو ڀائي مون وٽ آيو، چيائين ڊاڪٽر صاحب هي ڪن ڪهڙو هڻي ڇڏيو اٿئي؟ مان چيومانس ڪن معنيٰ ان ڪن جي سرجري ڪرائي. اچ دادا اچ ها ها هري اوم هري اوم. ڳالهه ٻڌو هيڏانهن. ڀائي مون وٽ آيو چيائين ڪن ڪهڙو هڻي ڇڏيو اٿئي؟ چيائين سائين ڪن مان هڪ ويو ويو يار ويو نئون وڳو پايو شاديء ۾ آيو ڊاڪٽر وٽ آيا آهيو ڊاڪٽر وٽ ته ماڻهو پراڻو وڳو پائي اچي نه ها ڀائي مون وٽ آيو چيائين ڀائي ڪن ڪهڙيون هنيو اٿئي چيومانس ڪن معنيٰ چيائين مائيء جو ڪن هنيو اٿئي چيومانس مائي ڀائيء جو ڪن ٿوري ٿيندو آهي ڪن ته ڪن ٿيندو آهي چيائين يار ٻڌڻ سڀ ٿو اچي سمجهه ۾ ڪجهه ڪونه ٿو اچي ها ڪاڪا چئو ڊاڪٽر رام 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 سنگهه مان تو مونکي ڊاڪٽر گوبند سان ملڻو آ. ها ها چئو. مان ڪو شڪل مان ڪمپائونڊر پيو لڳايان مان ئي ڊاڪٽر گوبند آهيان. ها ها مونکي گهر واري جي رپورٽ پڇڻي آ. ها سائين تهان جي گهر واري ڪو وڏي ڪا نيتا هئي جو ان جي رپورٽ منهنجي ٽيبل تي پئي آ ڪو نالو والو ٻڌائي نه ايڏا ٿپا لڳا ويا آهن ڪهڙي گهر واري ڪنهن جي گهر واري مايون پيون ڌڪا کائن هتي. ها ها برابر برابر. برابر. گهرواريء جو نالو رڪمڻي آ. رڪمڻي او رڪمڻي ها رڪمڻي نه مونکي ياد آ سائين ان جي رپورٽ ياد آ ها اسان جي ان جي جاچون واچون ڪري ڇڏيون آهن ان جو آپريشن ڪرڻو پوندو اسان ڊسائيڊ ڪيو آ. متو گهرواري منهنجي آپريشن جو وري ڊسائيڊ تان ڪندا. اري سائين گهرواري تان جي آ ته تان پر اسان جو هڪڙو بورڊ ٿيندو آ ميڊيڪل بورڊ. ڪهڙو بورڊ؟ سينسر بورڊ. وري ياد سينسر بورڊ جو نالو نه کڻو باهيون لڳيون پيون آهن باهيون. اسڪول جو بورڊ. اري اسڪول جو به نه سائين اسان جو هڪڙو ميڊيڪل ڊاڪٽرن جو بورڊ ٿيندو آهي ان ڊسائيڊ ڪيو آهي ڪي توهان جي گهر واريء جو آپريشن ڪرڻو پوندو. مطلب هي آپريشن جو خرچ سڄو مون کي ڀرڻو پوندو؟ نه نه منهنجو پيء اچي مٿان ڀرندو. توهان جي گهر واري آهي توهان کي ڀرڻو پوندو نه. اڇا ڀلا خرچ ڀلا گهڻو ايندو آپريشن جو؟ سائين خرچ ڏسي وٺو ته هاڻي اڪو مڪو ته ٻڌائڻ کان پهرين مان توهان کي ٻڌايان پر توهان اهو ايڏي دير ۾ هڪڙو ئي سمجهداريء جو ڪوئسچن ڪيو آهي سائين منهنجي برابر برابر سائين ها برابر برابر پيري پئو مون کي ڪٿي سائين منهنجا ڪٿي پير توهان جا؟ اري سائين مان اهو ٿو چاهان جيڪو آپريشن جا خرچ ٿيندا ٻن نمونن جا هڪڙو آپريشن کان پهرين هڪڙو آپريشن کان پوء. آپريشن کان پهرين جي توهان جي گهر واري جيترو مان ڏٺو آهي سنهڙي آهي ته هن کي خون جا شيشا چاڙهڻا پوندا، گلوڪوس جا بسڪوٽ به کارائڻا پوندا ۽ بوتلون به چاڙهڻيون پونديون ته ان جا جيڪي مهمان ايندا پڇڻ ايندا توهان پئسي وارا آهيو توهان جا ٻاهران ٻاهران مهمان توهان جي گهر واري کي پڇڻ ايندا رهڻ کائڻ ملائي گهڻو ڪري ڏهه لک کن ته آپريشن کان پهرين ئي لڳي ويندو. مان تو اها منهنجي موٽر ڪار متان وڪڻان معنيٰ. سائين اهو توهان ڏسي وٺو اهو ان ۾ مان ڪنهن کي ڪجهه ڪونه چوندو آهيان اهو پاڻ ۾ ڏسي وٺو باقي آپريشن جي ڏينهن جيڪو خرچ ٿيندو اهو ٻڌائي سگهان ٿو سائين ڇهه سرجن ايندا ڪو آمريڪا مان ڪو يورپ مان ڪو هتان ڪو هتان انهن جا ڇهه ڇهه اسسٽنٽ انهن جون دوائون دارون هي هو مشينون ڪيچيون ڌاڳو سوئي ٽاڪا هڻڻ لاء اهي جيڪيون لائيٽون مٿان ٻرنديون اهي ڪرائي تي گهرائڻيون پونديون سڀ ملائي ڪري سائين ان جو به گهٽ ۾ گهٽ 25 لک کن ته لڳي ويندو. ته معنيٰ هي جيڪو منهنجو ڪولاب وارو فليٽ آهي اهو به خرچ ٿي ويندو. سائين اهو مان ڪنهن کي ڪونه چوندو آهيان پاپ مون کي ڇو لڳي اهو توهان ڏسو سائين باقي جيڪو جيئن آپريشن ٿي ويو ته سڌو ڇٽي ٿوري ڏينداسين وڃي ماسٽر چندر جو پروگرام ڏسو ته اسان سائين پوء توهان کي هتي ڀرتي ڪنداسين. پوء ڀرتي جي ڪنداسين ته اهي توهان جا وري مهمان ٻاهران ايندا، اهي رهندا، کائيندا، پيئندا، دوا ڏينداسين، جيڪي ٽاڪا هنيا آهن انهن کي دوربين تان ڏسنداسين، وري کولينداسين، وري ٻڌينداسين، وري اسان جي سوئي رهجي ويندي اها ڪڍينداسين، اهي سڀ ملائي ڪري سائين ڏهه لک کن ٻيا به لڳي ويندو. سائين معنيٰ جيڪو فيڪٽريء جو مان پلاٽ ورتو آهي معنيٰ اهو به وڃائي ڇڏيان. سائين ڀڳوان بچائي اهو مان ڪنهن کي ڪونه چوندو آهيان. اهو مان ڇو چوان؟ ادا مطلب ڊاڪٽر. ها. هڪڙي ڳالهه ته ٻڌاء. جي. هي سڀ مان خرچ ڪيان ٿو. ها ها. ٽائيم ايترو وڃايان ٿو هي. ها ها. ته منهنجي گهر واري بچي ويندي ان جي ته گارنٽي آهي نه. سائين فيشن ڪي اس دور ۾ گارنٽي ڪي اپيڪشا نه ڪري. گارنٽي ته سائين ماڻهوء جي ڪٿان ڏبي. مان آهيان پرياس ڪري سگهان ٿو. ڊاڪٽر ايندا هتي گهمندا ڦرندا مرين ڊرائيو ورائيو ته ڏسندا نه سائين. اهي آپريشن به ڪندا. هاڻي اهو پنهنجو ڪم ڪندا سائين. اهو بچي نه بچي اهو ته سائينء جي هٿ ۾ آ نه يار. ڊاڪٽر هڪڙي ڳالهه ته ٻڌاء. ها. چريو مان ڪي نه تون؟ سائين آهين ته. سائين چريو ته تون آهين ڇو ته تون مون وٽ آيو آهين. هاڻي هڪڙي ڳالهه ته ٻڌاء مون کي. ها. هي جو مان ايترا لک خرچ ڪيان. ها. اچان وڃان پنهنجو فيڪٽريون ڇڏي هتي پيو اچان ٻه مهينا ٽي مهينا جيڪي چئو ٿا اهي وڃايان ها ها. پئسا خرچ ڪيان ها ها. تنهن کان انهن پئسن ۾ مان ٻي شادي ڇو نه ڪري وٺان. ها.